رانتي مان خبر ڏيندا هلو ته رانتي جي ڪچي واري علائقي ۾ ڏوهارين خلاف آپريشن جاري آهي. رانتي جي ڪچي واري علائقي ۾ ٻن ڏينهن کان پوليس جو ڏوهارين جي ٺڪاڻن تي چڙهايون جاري آهن. ايس ايس پي گهوٽڪي جو چوڻ آهي ته S H O Raunti Abdul Shakoor Lakhi جي اڳواڻي ۾ ڏوهارين خلاف آپريشن جاري آهي. پوليس موجب پوليس ۽ ڏوهارين وچ ۾ فائرنگ دوران ٽن ڏوهارين جي زخمي ٿيڻ جا اطلاع آهن. Soomro 3D wallpaper and PVC panel shop दे रहा है सबसे अच्छी सर्विस, बेहतरीन क्वालिटी के आला मयार वॉलपेपर और सीलिंग खूबसूरत डिजाइन और कलर्स में दस्तयाब है। हर किस्म के पीवीसी वॉलपेपर्स और सीलिंग लगवाने के लिए हमसे राब्ता करें। हैदराबाद, कासिमाबाद, लतीफाबाद, जामशोरो, मीरपुर खास और सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। Soomro 3D wallpaper and PVC panel. राब्ता नंबर रांझन अली सोमरो 03333702516, व्हाट्सएप 03333707886। مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.